رحم کھاندا، کیویں ٹرسیں شام دیاں ڳلیاں وچ، تہاکوں ٹرݨ دا ݙا نہیں آندا۔ ادھا ویݨ ہور۔ ٹرا اوں ویلے جݙاں تھی ویندن بند پکھیاں دے۔ میں تاں بزرگاں دی ذاکری دا باب کھڑا پڑھدا بابا۔ اوئے ودا آپ کریندے چپ کر کے ہر گھر دے بند بند۔ جی بابا، جی بابا، نوکر۔ اچھا بابا۔ او ٹرا اوں ویلے جݙاں تھی ویندن بند پکھیاں دے، او پرواز ودا آپ کریندے، او چپ کر کے ہر گھر دے بند دروازے۔ دھیاں دے پردے ہونی چاچا۔ اچھا بابا، حکم کریندے رہو، مقصد تاں رووݨ نال۔ سیدہ دے ٹور چا محمل نی پیا لہندئی، ہووی فضل دی عمارت۔ جوانی ماݨے، بھیݨاں کوں نصیب ہووے۔ اچھا بابا، اچھا بابا۔ ہݨ ٹور چا محمل نی پیا لہندئی، ہووی فضل دی عمارت۔ سارے، سارے شامل ہووے بابا۔ سید رو کے آہدے کھڑن نہیں ٹکݨ ݙیندے۔ آیو مغرب دی ونڄ پڑھسوں بہر۔ اچھا بابا، اچھا بابا۔ مقصد پرسے نال ہے۔ او ٹکݨ نہیں ݙیندے۔ او مغرب دی ونڄ پڑھسوں بہر۔ جتنے ویݨ کرے نا، جیڑھے چٹیاں ݙاڑھیاں والے ٻیٹھے ہو، تہاکوں ݙیکھ کے بزرگاں دے ویݨ سݨوینا۔ بزرگ اتھائیں پڑھدے ہوندے ہن، پڳوں چھوڑ ملہار دیاں تے چا سڄݨاں ٻیڑی۔ نہیں آئی سمجھ، نہیں آئی۔ اچھا بابا، حکم کریندا رہ۔ او کھڑدی کھڑ ڳئی ہے کندھیاں تے، یارو ہک بیمار، بیمار اکھیں۔ او ویݨ سݨاواں بابا جی، تیری وسدی اکھ دی قسم ہے۔ اڄ مصلے تے ٻہہ کے روویں، بزرگ ایویں پڑھدے ہوندے ہن، کشتی آل محمد دی لڑھ ٻݙدی دیگر۔ اے کچھے دی سرزمین ہے بابا۔ جی جوانی ماݨے، وسدا رہویں بابا، وسدا رہویں۔ او کشتی آل محمد دی لڑھ ٻݙدی دیگر پئی اے۔ ہک ہسدی ݙکھڑی اے، او پور وچوں جیڑھی پتݨ تے روندی رہی۔ اڄ آہدے راوی سیݨ میݙی کوں محسوس یتیم، یتیم۔ او جیڑھے چھوٹیاں دھیاں دے پیو ٻیٹھے ہو، متاں کوئی آکھے او لڳی نال تجھو لہر سڄݨ دا ݙے۔ شاباش، شاباش۔ ہک بند پڑھدا، میݙے ذہن اچ آ ڳیا ہݨے۔ شہزادہ علی اکبر کول آ کھڑے، بابا نانے، پر میکوں تاں وطن تے ٹکا۔ نہیں سمجھے شاید تساں۔ نرم دل لوگ بݨے کرو، مصائب وچ رنا کرو۔ رووݨ نہ آوے، جتھاں آیا ٻیٹھا اتھاں 14 دی ذات آندی ہے، پن گھدی کر وسدی اکھ۔ رووݨ والے لوکاں، شہزادے ترے واری آکھے، سیدہ دے اورے آ، برقعے لہا، میکوں ݙاڑھی چما۔ اوئے رمز کوں سݨ کے رووݨ والے لوکو، آہدے بابا میری بھیݨ کوں نال کیوں نہیں نیندا؟ رووݨ والے، جی بابا، جی بابا، رو کے آہدے میݙا سوہݨا ٻچڑا، ذرا برقعے لہا، میکوں ݙاڑھی چمݨ ݙے۔ رووݨ والے لوکو، علی اکبر دی ݙاڑھی چمی اس۔ اللہ گواہ اے، کریم کربلا آہدے میݙا سوہݨا ٻچڑا، کے ݙساواں، اجر اے تیری بھیݨ نال لڳی ڳئی، ساݙی منزل دا ناں شام ہے۔ سید آہدے، رووݨ والے لوکو، رو کے آہدے میݙا ٻچڑا، اساں کربلا شام ونڄݨا ہے۔ او تیݙی برات کوں تیݙیاں پھپھیاں شام نیوݨا ہے۔ صدقے۔ تیݙی برات کوں تیݙیاں پھپھیاں شام نیوݨا ہے۔ آہدے بابا نال کیوں نہیں ویندے؟ رو کے آہدا کھڑے، نہیں چھوڑ کے ٹردے دھیاں کوں، ہے بالکل بے دستوری۔ جیڑھے بزرگ بیٹھے ہو، سید آہدے توں شکل نبی دی اتے بھیݨ تیݙی کوں ڈھئی اے شکل بتول، بتول دی پوری۔ جی بابا، جی بابا۔ توں شکل نبی اتے بھیݨ تیݙی کوں ڈھئی اے شکل بتول، بتول دی پوری۔ رو کے آہدا کھڑے، اے وچ بازار تے ٹر پئی دکھیا، تھیسی آ ݙاݙی دی مشہوری۔ آہدے ایکوں نال ایں ڳالھوں نہ نیندا، متاں شام دے لوک آکھن مباہلے آلی بتول۔ قصیدہ پڑھاں یا مصائب پڑھاں؟ جی بابا۔ اچھا، جملہ مصائب دا سݨو، راضی رہسیں۔ اے انہاں دی رقت جیڑھی ݙسیندی ہے جو پاک تشریف گھن آئن۔ کیونکہ کل شعبان چڑھ ونڄݨا ہے تے سارا مہینہ خوشیاں دا ہووݨا ہے۔ تے کل جیڑھا رجب نہیں، 28 رجب، الوداعی مجلس۔ اے رجب نے، ہاں۔ بھئی جان آہدے 10ویں توں گھٹ نہیں، نہیں بھئی، 10ویں توں کیویں گھٹ نہ ہووے؟ 120 محمل نہیں، 120 جنازہ ٻاہر ہے۔ رووݨ والے لوکو، ہک بزرگاں دا جملہ پڑھ کے، بی بی پاک دا میں صرف ہک جملہ ہجر دا سݨاواں۔ شہزادہ علی اصغر دی پاک اماں دی ڈولی حسین بادشاہ دے گھر آئی۔ آ کے دہلیز بتول تے امرؤ القیس دی پاک ٻچڑی نے سجدہ کیتا۔ چوکھٹ تے بوسہ ݙے کے آہدی، قدم نہیں رکھا، میں پیشانی رکھی ہے۔ جیڑھے لفظ سݨ کے روندے، انہاں نال میݙی ڳل ہے۔ ہر بندہ روندا ٻیٹھے۔ لازمی نہیں جو ذاکر دے اڳوں دھاڑاں مار کے رووو تے ذاکر دی وݙی مجلس تھیوے۔ اے ہے خلوص آلی ہنج جیڑھی ٻاہر آندی پئی۔ علی دیاں پاک دھیاں بھرڄائی دا استقبال کیتا۔ بھرڄائی دی چادر چم کے آہدیاں، بھرڄائی رنج نہ تھیویں۔ مصائب دا۔ بی بی رنی ہے، ہولے ہولے آہدی ہے، بھرڄائی رنج نہ تھیویں، اساں بارات اچ شامل تھیوں ہا۔ بی بی آہدی ہے، ہک تاں میکوں ٹرݨ دا ݙا اوکھا آندے، نہیں وے سمجھے تساں۔ بی بی آہدی ہے، میں عباس دے سہارے تے ٹرݨ دا ݙا سکھدی ہاں۔ ݙوجھی ڳل اے ہے جو پردہ دار تے ونڄاں تاں ادھ راہ تے لہہ ویندی ہاں۔ پنج گرائیاں آلیو، مینوں ذکر دی عظمت دی قسم ہے۔ 40 گھر وسدا پئے بتول دا ویڑھا، ہر کوئی خوش ہے۔ ہک ہفتہ گزرے، ہفتے دے بعد حسین بادشاہ دی جتھاں مسند لڳی ہوئی ہے، اتھائیں آ کے ٻہہ ڳئن۔ میں پاکاں دے ناں، پاکاں دے القاب با ادب نال چاوݨن۔ رکھے ناں چنڳے نہیں لڳدے، اگر رکھے بندہ ناں چاوے تاں حیا نہیں رہندا۔ بندہ پیو کوں ادب احترام نال سݙ سڳدا ہے، جنہاں دے واسطے اتنے القاب بݨن، جنہاں دی نعلین دا صدقہ اساں کھاندے ودے ہیں، انہاں کوں بندہ عزتاں شاناں نال پڑھے۔ رووݨ والے لوگوں، کول آ ٻیٹھے، قدماں تے ہتھ لا کے آہدن، بادشاہ، اڄ ساکوں 8 ݙینہہ ہو ڳئے تہاݙی پاک تطہیر دی چار دیواری اچ آئیاں ہوئے۔ چاچا جی سوہݨے روندے ہو، ذکر دی زینت بݨے ٻیٹھے ہو۔ بی بی رو کے آہدن، ہک عرض کریندے، اڄ 8 ݙینہہ ہو ڳئے، 8 ݙینہہ اچ ہر کوئی خوش ہے، او کون بچی ہے جیڑھی دیوار دا آسرا گھن کے روندی ٻیٹھی ہے؟ سارے تیاری کرو تاں میں دو جملے سݨاواں۔ میں وی کافی سفر کرنا ہے۔ رووݨ والے عزاداروں، غریب رنے، رو کے فرمیندن، نہ پچھ تاں چنڳا ہے۔ بی بی رو کے آہدن، تفصیل نال ݙساؤ۔ 8 ݙینہہ تھی ڳئے، ہر کوئی خوش ہے، زارو قطار روندن۔ غریب رو کے فرمیندن، نہ روا میکوں، اے میری ہجر دی مالک دھی ہے۔ اس دی ماں، اے میں بزرگاں دے لفظ کھڑا پڑھداں۔ اس دی ماں دنیا توں ٹر ڳئی ہے، ماں دے ہجر اچ روندی ہے۔ اڳلی ڳل میں پڑھاں تے تیݙے جگر اچوں ہے ٻاہر آوݨی چاہیدی ہے۔ تلیاں ٹیک کے اٹھی ہے، ݙوجھی ڳل نس کیتی ہے۔ بھائی جان، قدماں تے ہتھ لا کے آہدی ہے، رنج نہ تھیویں، اگر ایں دھی دا ہتھ میکوں ݙے چا، میں ایندی انج خدمت کریساں، ایکوں سکی ماں بھل ویسی۔ شاباش، شاباش، میں تیݙی انتظار اچ کھڑاں بھائی، میں تیݙی انتظار اچ کھڑاں۔ مصائب ہوندے اتنے ہن، بے ریا مجمع۔ کریم کربلا توں کرسی چھٹ ڳئی ہے، جیڑھے چٹیاں ݙاڑھیاں والے ٻیٹھے ہو، رو کے آہدن، سردار میکوں اوکھی ڳل کیتی ہے۔ آکھا تاں تہاݙی دھی دا ہم جو ایکوں میں آپ پلیساں تے میں ایکوں انج خدمت کریساں، ایکوں سکی ماں بھلیساں۔ کریم کربلا زمین دے پاسے ݙیکھ کے آہدن، امرؤ القیس دی پاک ٻچڑی، سوچ کے سوال کر، میݙا پتر نوی، میݙی دھی وی۔ شاباش، شاباش، شاباش۔ پتر نبھا ویندے رہندن، دھیاں نماݨا مال ہوندن۔ سݙیس بیمار دھی، تلیاں ٹیک کے اٹھی ہے، جی بابا۔ سید آہدے، اورے آ، آ تیکوں ماں ملاواں۔ رووݨ والے لوگوں، میں صدقے تھی پواں۔ دعا ہی کریندے ہو، اللہ بھاویں میݙی سیݨ کوں ہݨ سڄݨ ملاوݨ والا وارث آوے۔ دھی دا ہتھ پکڑ کے ماں دے ہتھ تے رکھس۔ میں لفظ سنبھل سنبھل کے آکھاں، تیݙے ذہن تک پہنچن۔ انج خدمت کیتی ہے شہزادہ علی اصغر دی اماں جو سکی ماں دا ہجر بھل ڳیا۔ آہا، صدقے، صدقے۔ رووݨ والے لوگوں، پلدی پئی ہے بتول دے شکلاں والی شہزادہ علی اصغر دی ماں دی جھولی اچ۔ رووݨ والے لوگوں، او دنیا تے آئی جیندی زندگی تھوڑی تے ݙکھ ڈھیر۔ نہیں سمجھے؟ جیندی زندگی دے ساہ تھوڑے، ݙکھ ڈھیر ہن۔ شام میں آہداں مولا علی دے پتر ونڄن ہا، مولا علی دیاں نونہاں تے دھیاں نہ ونڄن ہا۔ جناب سیݨ فضہ، ذاکر آہدن بھئی ساݙی سیݨ ہے تے مولا حسین دی دائی ہے، نہ آکھا کر متاں تیݙے تے کریم کربلا رنج تھیوے۔ اگر دائی ہووے ہا تاں اے دائی کر کے سݙے نا، جݙاں او سݙیندا ہی ماں ہے۔ پاک ٻچڑی کوں چین ہے اتھاں جتھاں حسین بادشاہ مسند تے تشریف فرما ہن۔ سلام علیک سلام اماں، خیر نال تشریف گھن آئے ہو؟ بی بی رو کے آہدی ہے، پاک ٻچڑی دنیا تے تشریف گھن آئی ہے، تے دھی دی مبارک ہووی۔ اوئے دھیاں دے پیو ٻیٹھے ہو، مسند چھوڑی نے، فرمائے نے، میکوں ݙے، میݙے مشن دی بھائیوال دھی دنیا تے آ ڳئی۔ اماں ہر کہیں دے لہہ ویسن، میݙی دھی دے قبر اچ نال ہوسن۔ پتہ نہیں کیجھے لفظاں تے رووݨ آندے تیکوں۔ ہر کہیں دے لہہ ونڄݨے نا، میݙی دھی دے قبر اچ نال ہووݨے۔ ہر کہیں خوشیاں نال ہنڈاوݨے، میݙی دھی تھوڑے ݙینہہ پاوݨے۔ رووݨ والے لوگوں، بس ایہا پاک بی بی ٹرݨ دے آ ہوئے۔ بھئی نزاکت، اللہ گواہ ہے۔ ہجر دی مالک سیݨ پاک بھیݨ کوں چاوے ہا، ایہو رجب دا چن چڑھ پئے۔ بزرگاں دی سطر کھڑا پڑھدائیں بابا، ایہو رجب دا چن چڑھے۔ معصومہ بی بی بھیݨ دے کول ٻیٹھن، دیوار دا آسرا گھن کے رو کے آہدن، اے جݙاں دا رجب دا چن چڑھے نا، پھپھی عالیہ تے بابے دیاں ڳلاں ہی سݨیاں وے۔ جیڑھے چھوٹیاں دھیاں دے پیو ٻیٹھے ہو، اللہ واسطے میݙے پاسے ݙیکھیں۔ او کہندن، معصومہ کیڑھیاں ڳلاں؟ زمین تے لیکے مار کے آہدی ہے، بابا چیندے کہیں کربلا دا ناں۔ تے عالیہ پھپھی رڄ کے روندی ہے، آہدی ہے، ہݨ ہی سݨی آندی آں۔ تے بابا چیندا ہے کہیں شام دا ناں۔ تاں وت ہی میݙی پھپھی ٻہوں روندی ہے، آہدی ہے، دعا منگ ایہو شام برباد ہووے۔ ہجر دی ملکہ بھیݨ، جݙاں شام دا ناں آندے، میݙا ہاں اتھائیں وطن تے لہہ ویندا ہے۔ کیا بات ہے بھائی، کیا بات۔ دروازے توں ہکل آئی ہے، معصومہ۔ تلیاں ٹیک کے اٹھی، ݙٹھس تاں ماں کھڑی سݙیندی۔ جی اماں۔ اورے آ حجرے اچ، حجرے اچ تشریف گھن، دھی کوں پیار کیتے نے، میݙی دھی، تیکوں پتے توں کنیز دی دھی ہیں، او بتول دی مکمل تصویر ہے۔ تینوں چیندی ہے تے تھک پوندی ہے۔ دھیاں دے پردے ہوندے ویرن، جݙاں کس تینوں چیندی ہے، تھک پوندی ہے، نہ ڳئی کر۔ توں میݙی زبانی سݨ کے چپ کر ڳئیں، کئیں سݨے؟ ہجر دی ملکہ سیݨ سݨے۔ شہزادہ علی اکبر پاک دے حصے دی پاک ہمشیرہ سݨے۔ بھائی جان، ایویں آئی ہے جیویں جھک دے پاسے پاݨی آندے۔ بزرگ ذاکر پڑھدے ہوندے ہن، مدت توں بعد ماں یاد آئی اس۔ بندہ ݙکھا ہووے نا، ݙکھا، تے اوکوں ݙکھ مدت توں بعد یاد آون، ݙکھ ودھ ویندے۔ رووݨ والے لوگو، مدت توں بعد اماں یاد آئی اس، انج ݙوہیں ہتھ سر تے رکھنس۔ وت ہتھ ٻنھ کے آہدی، اماں، اڄ توں بعد تیکوں ماں نہ سݙیساں۔ اڄ توں بعد میں تہاݙے رلے کھاݨا نہ کھاساں۔ چھوٹے ٻچیاں دی عادت ہوندی ہے، ماں پیو نال جلدی رس پوندن۔ رووݨ والے لوگو، آہدی، اماں، تساں میکوں مدت دے بعد ماں یاد رووݨ والے لوگو، بزرگ ذاکر پڑھدے ہوندے ہن، اڳے اڳے ہجر دی ملکہ سیݨ اے، پچھے پچھے معصومہ بی بی، شہزادہ علی اصغر دی اماں پہلے پہلے دروازے تے آئی ہے، کنڈے چ ہتھ پائس۔ ہکل مار کے آہدی ہے، مائیاں، اتھاں میں اللہ راسن دا بابا آیا ہے۔ چھوٹی اولاد آلیو، کوئی جواب نہیں آیا۔ وت ٻئے دروازے تے آئی ہے، بھائیاں، رو کے آہدی ہے، مائیاں، اتھاں میں اللہ راسن دا بابا آیا ہے۔ 40 گھر وسدا ہئی بتول دا، ٹردے ٹردے اتھاں کھڑے جتھاں ملکہ شام بھرا دے کول ٻیٹھے ہن۔ او جوانو، کنڈے ہتھ پا کے آہدی ہے، پھپھی اماں، اتھاں میں اللہ راسن دا بابا آیا ہے۔ توں چپ کر ڳئیں، کریم کربلا توں جوانی ماݨے، کرسی چھٹ ڳئی ہے۔ ودھ کے دھی کوں چینے، رو کے آہدن، کئیں ݙسایا ای توں یتیم ہیں؟ واہ واہ، واہ واہ، واہ واہ، تیاری کر، تیاری کر مصائب واسطے۔ رووݨ والے لوگو، پیو دی ݙاڑھی چم کے آہدی ہے، بابا، میکوں ماں ملا۔ رووݨ والے لوگو، اللہ ڄاݨے کیہو جہے لفظاں تے تیکوں گریہ تھیندے تے ڈھائی مار کے توں روندے۔ جوانی ماݨے، رو کے آہدے، میݙی دھی، جیڑھے دنیا چھوڑ کے ٹر ویندن، او تاں محشر کوں ملدن۔ پیو دی ݙاڑھی چم کے آہدی ہے، بابا روا نہیں، اڄ وسدا ہے، اڄ پھردا ہے۔ دھی کوں خالی نہ ولاویں، چھوٹیاں دھیاں آلیو، تسیں دھی کوں خالی نہ ولایا کرو۔ کریم کربلا رو کے آہدن، میݙی دھی اچھا ملے نا، پر وعدہ کر، اپݨی پوری زندگی اچ ہور سوال نہ کریسیں۔ آہدی ہے، بابا، میݙا وعدہ ہویا، پوری زندگی اچ کوئی ڳل نہ منویساں۔ اللہ گواہ ہے، کریم کربلا دی آواز آندی ہے، میݙی دھی، شریفاں دے وعداں دے ضامن ہوندے۔ رو کے آہدے، میݙی دھی، کوئی ضامن ݙے۔ زمانہ دا نام ہے پنج گرہیں آلیو، عالیہ سیݨ دو ایویں آئی ہے جیویں جھک دے پاسے پاݨی آندا ہے۔ قدماں تے ہتھ لا کے آہدی ہے، پھپھی اماں، میݙی ضامن پائے ونڄ۔ تھک پئے ہو؟ میݙی ضامن پائے ونڄ، میں ماں کوں ملݨا ہے۔ رووݨ والے لوگو، حسین بادشاہ بھیݨ دے پاسے ݙٹھا، اشارہ کر کے آہدی ہے، ملا چھوڑ۔ ہو سڳدا ہے ایں رجب دے آخری ݙینہواراں اچ دھی کلہیاں تھی ونڄی۔ او چوٹیاں ناں آلیو، کریم کربلا اشارہ کیتا ہے، حجاب ہٹ ڳئے۔ اللہ گواہ ہے، میری عین نے ݙٹھا ہے، جنت دا محل ہے، ماں قرآن ٻیٹھی پڑھدی ہے، رو کے آہدی ہے، بابا، میں ماں نال ٻولاں، میکوں جواب ݙیوے۔ سیدہ تے ٻول، تیکوں جواب ݙیسی۔ رو کے آہدی، اماں، میکوں چھوڑ کے ٹر ڳئے ہو۔ دھی روندی ودی وے، توں چپ کر ڳئے، میری سیݨ جنت تے بھائی جان تڑپ ڳئی ہے۔ رو کے آہدی ہے، اڄ ہر منوا ڳئے، ایہو رجب دا چن ای، تیکوں کلہیاں چھوڑ کے ٹر ونڄݨے۔ ایں رجب دے چن اچ موسم تبدیل ہووݨا ہے، تہاݙے وسݨ دی رت ختم تھی ونڄݨی۔ رووݨ والے لوگاں، کل جئیں 28 رجب کوں گریہ کیتا ہے، جیکوں احساس تھئے، اوندے نال میݙی ڳل ہے۔ آ ڳیا ہجر دا ݙینہہ ہے۔ رووݨ والے لوگوں، کریم کربلا دھی دے سامݨے آ کھڑن، مختصر کراں، کم از کم 2 گھنٹیاں دا مضمون ہے، تیاری دا، اگر تفصیل نال پڑھو تاں۔ دھی دے سامݨے آ کھڑن بیمار، رو کے آہدی ہے، جی علی اصغر دا بابا۔ سیدہ آہدے، میں زہرا دا لڳدا، تیݙا کجھ نہیں میں لڳدا۔ آہدی ہے، بابا، انہاں دا لڳدا ہے جنہاں کوں نال گھدی ویندے۔ بزرگ ہݨ لڳا ہے، دھی دے چھوٹے جیہے چادر تے نگاہ کیتی ہے، 40 گھراں دیاں چابیاں گھدی ٻیٹھی ہے۔ سیدہ آہدے، کیا گھدی ٻیٹھے ہو؟ آہدی ہے، بابا، وسدے گھراں دیاں چابیاں۔ آہدی ہے، بابا، اے جو سارے چابیاں میکوں ݙے کے ٹر ڳئے، انہاں دے بعد میں کجھ اندرے لاوݨے۔ اللہ ڄاݨے کیڑھی رمز تے توں روسیں۔ کریم کربلا دھی دی چادر چم کے آہدے، رنج نہ تھیویں، تے ہک بابا ہی چابی ݙیوݨ آیا ہے۔ او چھوٹی اولاد آلیو، آہدی ہے، بابا، چابی ݙے، میں چابی دی انتظار اچ ٻیٹھی، میں تاں تیݙی انتظار کھڑا کرݨا۔ آہدی ہے، بابا، چابی ݙے، میں چابی دی انتظار اچ ٻیٹھی ہاں۔ جوانی ماݨے ہنجوں نصیب ہونی، مقدر والے بندے کوں ہنج ٻاہر آندی ہے، دل رووے تاں اکھ وسدی ہے۔ او چھوٹیاں دھیاں آلیو، دھی دے ہتھاں تے چابی آئی ہے، دھی جھکدے جھکدے چابی کوں اکھیں دے نال چلائے۔ سیدہ آہدے، میری دھی، چابی نظر نہیں وی آندی۔ آہدی ہے، بابا، ناراض نہ تھیویں، تاں میکوں 40 گھر دا دروازہ ہی نظر نہیں آندا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کیا بات ہے، جوانی ماݨے۔ آہدے، بابا، یعقوب دا ہک یوسف نکڑا رو رو اکھیں سفید کر ٻیٹھا، میݙے جو یکے فخر یوسف ٹرے ویندے ہو۔ او جیڑھے چٹیاں ݙاڑھیاں آلے روندے ٻیٹھے ہو، اللہ گواہ ہے، سیدہ آہدے، میݙی دھی، میکوں اجازت ݙے۔ آہدی ہے، بابا، سوال دا جواب ݙے، چابی آئی ہے تے چابی دی مالک۔ سیدہ آہدے، میݙی کنڈ دا اولا کر کے لنگھی ویندی ہے۔ آخری لفظ تے میں دعا پیا ݙینا، راضی رہسے میݙا بھرا۔ اللہ گواہ ہے، رووݨ والے لوگو، میری سیݨ دو قدم اڳاں چین، ہتھ بنھ کے آہدی ہے، میکوں پک ہو ڳئے، اپݨی ماں اپݨی ماں ہوندی ہے۔ اڄ میکوں سکی ماں ہووے، ایویں روندا چھوڑ کے نہ ونڄے۔ اماں توں نہ مل، میکوں ٻچڑا ملائی ونڄ۔ آہدی ہے، اماں تساں ٹر ونڄݨے، او تاں ملائی ونڄ، جیکوں سارا سارا ݙینہہ میں لوریاں ݙیندی آں۔ او جوانی ماݨے، اللہ گواہ ہے، میری سیݨ ایویں آئی ہے جیویں تسا پاݨی نوالے۔ اس علاقے آلیو، دھی دے ہتھاں تے ٻچڑے کوں سمائے۔ ہݨ جنہاں منظر ݙیکھݨے، انج بھرا کوں چئی کھڑی ہے، نکے نکے لباں تے بوسہ ݙے کے آہدی، اصغرا، ساراں کوں ونڄݨ ݙے، توں میݙے کول ٹک پو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ساراں کوں ونڄݨ ݙے، توں میݙے کول ٹک پو۔ جوانی ماݨے، سوہݨے آنسو آ ڳئے، تیݙی قبول مجلس ہے۔ صدقے تھی ونڄاں، رو کے آہدی، لال، نانے دے روضے دا پچھاواں ڈھلسی، میں تیݙا جھولا چیساں۔ نانے دے روضے دے پچھاویں تے جھولا رکھیساں، تیکوں سوہݨیاں سوہݨیاں لوریاں ݙیساں۔ کیڑھا بندہ ہے جیڑھا برداشت کر ونڄے؟ بی بی آہدی ہے، ݙوہیں بھیݨ بھرا ڳلاں کریساں، میں اکبر دیاں ڳلاں کریساں، توں معصومہ بھیݨ دیاں ڳلاں کر۔ جی بابا، جی بابا، جی بابا، نوکر ہاں، توں معصومہ دیاں ڳلاں کریں، میں اکبر دیاں ڳلاں کریساں، توں معصومہ دے بھرا، توں معصومہ دے حصے دا بھرا، علی اکبر میݙے حصے دا بھرا۔ رووݨ والے لوکو، بی بی آہدی ہے، کݙاں تاں جوانی چڑھ پوسے۔ بی بی آہدی ہے، جݙاں توں جوانی چڑھسیں، تیکوں سہرا پیساں، تیکوں ڳانا ٻدھیساں، تیکوں مہندی لیساں۔ اس علاقے آلیو، رو کے آہدی ہے، اللہ ڄاݨے اکبر دا کیڑھی بھیݨ پلوں۔ صدقے تھی ونڄاں۔ کریم کربلا دی آواز آندی ہے، اصغر دی ماں، ٻچڑا گھن، میݙی بھیݨ تھک پئی ہے۔ آخری سوغات غم تے ممبر بھراواں دے حوالے، میݙی سیݨ اڳاں ودی ہے۔ چاچا جی ہتھ ودھا کے آہدی ہے، جلدی آ، پھپھی محمل اچ تھک پئی آئی۔ بھیݨ دے ڳالھے پئی پیندا ڳئے، آہدے سارے جو چھوڑی ویندے ہو، میݙی بھیݨ دا کیڑھا جرم ہے؟ او جوانی ماݨے بھیݨاں کوں نصیب ہووے، بی بی پچھاں ہٹ ڳئے۔ رو کے آہدی ہے، مولا توں ڄاݨ تے دھی ڄاݨی تے ٻچڑا ڄاݨی۔ کریم کربلا دی آواز آندی ہے، میݙی دھی اجازت ݙے، میں تیݙے بھرا نال ڳل کراں۔ آہدی ہے، بابا سوچ کے کریں، میݙے کولوں ہکو پیا ٹکدا ہے۔ ہݨ ویݨ کر چھوڑے۔ کریم کربلا اڳاں ودھن، پتر دے کن تے منہ رکھ کے ڳل کیتی ہے۔ اللہ گواہ ہے، بھاویں ستاراں دیواراں دا، بھیݨ دے ڳلوں پئی کڈھیندا ڳئے۔ سیدہ دے رڄ لتھی وے، میݙا غریب بابا ہے، او میݙا مسافر بابا ہے۔ رو کے آہدی ہے، بابا تیں میݙے بھرا نال کیڑھی ڳل کیتی ہے؟ سیدہ دے میں کہ توں جو بھیݨ کولوں ٹکدا ہے، تیݙے ونڈے دا تیر کو۔ آہدی ہے، بابا تساں ٹرے ویندے وے تے میں غریب رڄ رنیں، دھی کوں صبر دی تلقین کیتی نے۔ سیدہ دے ہوویں رب دے حوالے، دھی دکھی آ جھٹ صبر دے نال نبھا چھوڑے، ہوویں رب دے حوالے، دھی دکھی آ جھٹ صبر دے نال نبھا چھوڑے۔ چپ کر کے اجڑے گھر راہ میݙا ٻچڑا تاک ولا چھوڑے، چپ کر کے۔ صدقے، صدقے۔ میݙا ٻچڑا تاک ولا چھوڑے۔ رو کے آہدی ہے، بابا میݙے بھرا 9ویں محرم کوں کھارے چڑھݨا ہے، میݙے نال وعدہ کیتی ویندا ہے، آہدے میں 7 کوں گھن ویساں۔ سیدہ دے 7 کوں نہ آوی، 8 کوں ݙیکھیں، 8 کوں نہ آوی، 9ویں کوں ݙیکھیں، 9ویں کوں نہ آوی، 10ویں کوں ݙیکھیں۔ رو کے آہدی ہے، بابا 10ویں توں بعد۔ غریب رُنا تے رو کے آہدا ہے، جݙاں دی 10ویں دا ڈھل پووے، اتوں سرخ اندھاری چل پووے۔ جݙاں دی 10ویں دا ڈھل پووے، اتوں سرخ اندھاری چل پووے، بس سمجھے اکبر نہیں ولدا، پلوں ونڄݨ دی تانگھ لا چھوڑے۔ ہݨ تہاݙے سامݨے ذاکر اہل بیت بہت ہی مختصر۔